سبق نمبر 9، دو پیش کی تنوین، ہدایت۔ دو پیش کو تنوین بھی کہتے ہیں اور تنوین پر بعض اوقات غنہ کیا جاتا ہے۔ دو پیش کی شکل یوں ہوتی ہے، ان میں ایک پیش سیدھی اور دوسری پیش الٹی لکھی جاتی ہے۔ با دو پیش بن، تا دو پیش تن، سا دو پیش سن، جیم دو پیش جن، ح دو پیش حن، خ دو پیش خن، دال دو پیش دن، ذال دو پیش ذن، را دو پیش رن، ز دو پیش زن، سین دو پیش سن، شین دو پیش شن، صاد دو پیش صن، ضاد دو پیش ظن، قا دو پیش طن، ظا دو پیش ظن، عین دو پیش عن، غین دو پیش غن، فا دو پیش فن، قاف دو پیش قن، کیف دو پیش کن، لام دو پیش لن، میم دو پیش من، نون دو پیش نن، واو دو پیش ون، ہا دو پیش ہن، حمزہ دو پیش ان، حمزہ دو پیش ان، یا دو پیش یون۔ مشق: نون زبر نا، صاد زبر صا، نصا، با دو پیش بن، نصبن، خا پیش خو، شین پیش شو، خوشو، با دو پیش بن، خوشو بن، غین زبر غا، با زبر با، غابا، را زبر را، غابرا، تا دو پیش تن، غابرتن، قاف زبر قا، تا زبر تا، قاتا، را زبر را، قاتارا، تا دو پیش تن، قاتارتن، ح زبر ح، را زبر را، حارا، جیم دو پیش جن، حارا جن، حمزه زبر ا، خا دو پیش خن، اخن، حمزه زبر ا، ح زبر ح، احا، دال دو پیش دن، احدن، ز زبر ز، با زبر با، زبا، دال دو پیش دن، زبا دن، ح پیش حو، نیم پیش مو، حمو، را دو پیش رن، حمرن، قاف زبر قا، تا زبر تا، قاتا، را دو پیش رن، قاتارن، قاف زبر قا، سین زبر سا، قاسا، میم دو پیش من، قاسا من، قاف زبر قا، دال زبر دا، قادا، میم دو پیش من، قادا من، قاف زبر قا، دال زبر دا، قادا، میم دو پیش من، قادا من، حمزه پیش او،
ذال پیش ذو او ذو نون دو پیش نون او ذو نون سین زبر سا کاف زبر کا سا کا نون دو پیش نون سا کا نون ضان زبر ضان میم زبر ما ضاما همزه دو پیش اون ضاما اون